بسؤال أهل الذكر والإيمان يرقى لمرتبة اليقين جنان علم وفقه منهج وعقيدة نسقى بها من منبع القرآن. السلام عليكم. بسیارم بو مامۆستای ئەوە ئەرێ سنەتین ڕۆژیگرتنی چنە بوو نمونە پێغەمبەری مەسڵاوی خودە سەر بن وەختێ دەمی پاشیوێ گیرۆت کرد و دەمی فتاری بوو چیزیت خوار زێت جوابای پرسیارێ بدەت. وعليكم السلام ورحمة الله وبركاته. بارك الله في برا بسيارة تو بسيارة سنة روجيت كاي و تتبجي مثلا بوشي ام باشي درين بخوين يعني جي بوشي فتار زيبت اكرن. طبعا اول جار بسم الله الرحمن الرحيم وبه نستعين. عندك روجية سنة توي جلاكن جلا سنة تيف روجية هني یکیش وانا اوه مروف پاشیوه بخوتم اصلا خارنا پاشیوه سنتش بلی هنده کادزی خوی اندرین خوی خارنا پاشیوه و که پیغمبری گوتی علیه الصلاة والسلام تسحروا فإن في السحور برکه یعنی هین پاشیوه بخون هنده که خارنا پاشیوه برکت یاد ادهی تو وقت ویدا برکت هایت خارنا ویدا برکت یا هی انسان ده فایده جکت حتی پیغمبر گوتی علیه الصلاة والسلام اگر ایکش هوا هنده قرچت آوه و خارینه بلا پنیتا پاشیوه بلا وب کرد یعنی به پاشیو نه نوه یالا اگه تایده بجنه سواکی پاشیوه نه خو مس مرتاحترم آنجی بو من خوشترم بلا یعنی اگر تو بزانی بو تواسا خوشترم اچه اشکالی نه بس پاشیوه هر بخو تشکی جه بخو بلا سویجی بید کوی سعجاته پی نبیدن مثلا نه ایلا تو بچی ایکه دی قلیه خود نه من ده فريط أوي بخوي ونيته باشيف حسابها باشيف أبدا أف سنتها تطبيق كر سنته دي هر باشيف بخدايا هاي تأخير كرنا باشيفيا كتو باشيف بنزيكي بانجس بده وكي زيد كوري ثابتي وأنس كوري مالكي وارد بويد بشتن ما باشيف ديال پیغمبر خال عليه الصلاة والسلام بشنگي پیغمبر شو عليه الصلاة والسلام نوش كر ياس بده صحابی بسیار جیگر گوته نافبرا پاشیف بس کرنا یعنی وقتی پاشیف بس کری و نافبرا نویجی دار چند وقت هبو ها پاشیف بس کر پشتینگی نویش هاتا کرن چند وقت هبو گوتی قدر 50 آیه یعنی خواندن 5 آیتا تنه اوه بو 5 آیتا کتب خوینی 5 دقیقه آسا و خلاص یعنی نکو تو زی پاشیوه بخوینده که تی بری نوستنه 12 11 ده زی خودن با اگر تا زی خارجی تقریبا تنشی خود گلای پی بگیرید روژه دا ده لاواصل ایزیکا لاو ما تأخیر کرنا پاشیوه سنت انسان پاشیوه تأخیر بگردن هر واسا سنت اوه فتار زی بخوین یعنی به عکس پاشیوه کجا ما پاشیو تأخیر کردی سنت ام فتاره زی فتاره خوب بکن و که پیغمبری گوتی علیه الصلاة والسلام لا یزال الناس بخیر ما عجل الفطر خری بردام دت خیر و برکت دا بیت هندی لازل فتاره بکن احتمالی باشه که بسیارت اوجی بود گوت بوچی ام فتاره زیب کن يعني راستا فتار ذكرن سنة بس بوتشي زيبكين حكمت جتشيا طبعا هم دبيجين هر تشكي خود دانا بيت إلا حكمتك يا ده هاي شقصتنا دانا يعني پیغمبر عليه الصلاة والسلام أمر ما يفكر بيت إلا حكمتك يا بو هاي وجد شأن بزاين نزاين ما باريا بودن خود پیغمبر هاي عليه الصلاة والسلام الفريجي ايكش حكمته تو يجي جالكش علماء بحث كان أفيا داكو الروش نأت زيدا كرن و نه تا کرنت ناف شوه ده وقتی که تو روژه زی فتاری نکرده او باشه تا فتار نکردی کرد ناف شوه ده وقتی که خود گویی تا زی فتاری بکه او بو روژه گیری پتر جه رحمه و هر وصاد پتر قوت جی بوی پیدا بی زی که فتار خوب بکتنو زی و جا رحب زفرت راحت لشوی و جارا کدی بیت سرخوه فی انسانه هنه هر وصا اش حكمته أفيا كخود يقول زي فتار بكن أفيا خود تعالى أو تشتي حلال كري مروف لازم كتنو بخوتن اش مرديني خودها خود تعالى زيدي وحد مشروعش تنا خازيدن حتى مغرب زيدتر مش تنابد فيليج ده رد سر شيعة وقتك أو بيجن فتار نايت كرن حتى ستير ناديتن نخير خود تعالى بالرحمة هما شاف داخل بو شني بيجا خونه جرا نش تقوى إنسان بيشتن
مالات هیننده بلس اما جبه بنشیم ساعت کاری خوب گیرم نه مثلا خواهیتنا ساعت که یانجی 20 دقیقه دیه مثلا سنت مد سنت تطبیق کن بانک هات دان اکثر روزی خو بخو اوه سنت هر واسه سنت روزی اوه مروف فطار خول سر هندک رطب بکد اگر هبن رطب چیتره چونکی پیغمبر علیه الصلاة والسلام رطب تخارن اگر به وقت فطاره اگر دست نکف بان و که انس کار مالکی بشتن شنیدا قصبا خودن اگر قصب جیب دست نکف بان چت کر هندک فرد آوه یعنی روزی خوب وان داشته تسلسل بشکنه اگر رطب هبی باشه نبی هر قصبا قصب نبی آف نگود جوره که شرینایی یا آنجی پیچک خارنت خار روزیش کن نه ولی که تو آنجی بشکن ده هر روزیات بیتش کندن تمامه بس وقتی سنت اول جار رطب پاش قصب پاش دیوز آفت دیدن اگر چشوان نبی تو باوه بشکنه اگر چشوان داشته دست نکفت دپنیت اشکنی جای های دکتر عملیات کدا یه مشغول چل بردسین نه به خود و خودان عامله که یه سرکاری چه وینینه و بانک هات دان آنه که سیاره که دا چیتن بانک هات دان چل دفنینه که بخودن دا سنت و فتار کرنا زی تطبیق بگتن اب انیت خود روزیش که انتن انیت اوه دبیت یا ربی اشویره و من اسیبی روزیمه یعنی بیکو بدوی خوبش بس مقصد من انیت اوی دلیوی داده هو ثابتن انیت اوی اوه روزی خوشکاند خلاص ایدی بس سر روزی گرتن تمامه ویره مبدمایی که اینا اوه ده تحسابتین روزی اوی کفت روزی اوی خلاص و فتار خود زیکر و افسنته هنیز دست بهات سنت روزی اوه مروف وقتی فتارت یا تردیت سنت فتاره وقتی تو فتارت که دعای فتاره بگه هنده دعایت وارد بوی در باره وشنده ده وقتی تو فتارت که دیکیش دعایی که بس یا شمیه صحیح تر روایت دی ضعیفن اول جیندش علما ضعیفین بس درجه شمیه قوی تر دفجرش اهل حدیث تتواریتن درجه حسن او جی اف دعا هنه ذهب الظمأ يعني تهنياتي شو وابتلت العروق ورهت لشما جهت لشما طرب وثبت الأجر إن شاء الله وير خد حسية خير مجي ثابت بو بنجه بو أف دعاهني مروف دم فتار دا بكتن هر وصا سنة أجرهات دم روجي جرتن دا ناف روجي دا اكي خبر يقودتا اكي شرعتكر تو أف سنة هبكار بيني بجي إني صائم هذا بروجيمه يعني مروف مقابل خرابي باشي بكار بيندن چونکی روزی خوشی وینیش آمدد الصيام جنة روزی وکی مطالک یعنی چه بیدن تو روزی بیو هر یک خرابی تو روزی بیو هر وکیوی بی اوی خلطی کرد بس روزی تد پارزی تنش گوتن خلش کریا را خلط اش دویت ندار که بیتنش دستو پیت ندار که بیتن و هر واسه سنت انسان گله که روزی دا گله دعاجی بکرد چونکی پیغمبر یا گوتی علیه الصلاة والسلام سه دعای تی نه نزفراندن ایکش وان دعوت الصائم حتی یفطر روزی گر وقتی که یه روزی بید دعای تویت مقبولن نزیکترن بهنده که بین قبیل کردن حتی بیت دم فتاره بردام نوبر بخو دعا بکه سنته انسان دیالی وقتی خوب دعا کرنه جیوه بودینیتن والحمد لله رب العالمين وبسنة الهادي تنار طريقنا نور به يستبصر الثقلان فيض الهداية للقلوب وماؤه كالغيث يروي مهجة الظمآن